السلام عليكم الاخوان. دونك نكملوا في الكور ديال لا فيزيك. دونك بالنسبه لاخر حصه شفنا الموفمون دان بروجيكتيل. غير هو بالنسبه لهاد لا سيونس جو في دوني غير ان ريزومي دو سكو نوز افون في لا ديرنيير سيونس باسكو كانوا بزاف ديال لي زابسونس. بالنسبه لهاد لا بارتي نعطي غير سو كي امبورطون في الكور اي ابخي اون باس على ليكزارسيس اللي غادي نصيفطو لكم جوست ابخي. دونك بالنسبه للموفمون دان بروجيكتيل سي كوا؟ سي كو مثلا خديت واحد الكره ورحتها. دونك ملي كتطلع واحد الكره افيك واحد لا فيتاس كي انيسيال، ملي كنقول فيتاس انيسيال دونك هاد لو بوين هذا سي لو بوين مثلا نسميه لو بوين ا، وفي هاد لو بوين ا شنو عندي ليطا انيسيال. ملي كنقول ليطا انيسيال تو سامبلومون جو دوا بروندر ان كونسيديراسيون x0 y0 et ce qu'on appelle le v0. Ça c'est clair. انت ديجا تكلمنا عليه في الحصه اللي فاتت. هنا غادي ناخذ واحد المعلومه سي كو جو في بروندر هاد لا هوتور هادي je vais l'appeler par exemple ça c'est h. Bon, et pour les conditions initiales, au niveau de le point 1, il y a des choses que je dois les mettre en ma tête. Premier point, c'est que on a x0, on a y0, on a v2 0. بالنسبة x0 c'est xa, y0 c'est y2a, ou v0 bien sûr c'est la vitesse initiale au niveau de le point a. Donc انا بالنسبه للتمرين دائما كيقول لك اون لونس واحد لو بالون من واحد لو بوين ا افيك اون فيتيس انيسيال، هي سكون ابل لي كونديسيون انيسيال. فلما تسمع كونديسيون انيسيال عندك هاد لي 3 شوز خاصك تاخذهم اون كونسيديراسيون. دونك انا بالنسبه لهاد الحاله الا حسبت اكس 0 ملي كنقول اكس 0 سي لا بروجيكسيون ديال ا سور لاكس دي اكس. الا درتي لا بروجيكسيون ديال ا على لاكس دي اكس شحال غتلقى؟ غتلقى هي 0. لا ميم شوز هنا بالنسبه ل y 0 y 0 سي y a ou y de a est égal à quoi? C'est cette hauteur-là, le h. Est-ce que ça c'est clair? J'espère que vous avez compris ça. Au بالنسبة ل v0 c'est va. وهنا بالنسبة ل v0 normalement غادي ناخذوا les deux coordonnées. عندي v0x et v0y. Ça c'est déjà vu. Donc on dirait un petit rappel. بالنسبة ل v0x c'est quoi? C'est la projection de v0 suivant x. Donc il est la projection suivant x. Vous aurez quoi? غيكون عندكم هذا الفيكتور. Voilà, projection وهذا هو c'est v0x. هنا pour avoir le v0x, je vais utiliser le cosinus. Et vous aurez à la fin que v0x est égal à quoi? C'est v0 fois le cosinus de alpha. Tandis que بالنسبة ل v0y, la même chose, je fais la projection suivant y. Ouais, lui c'est v0y. إلا حسبتوا هنا v0y, vous trouverez que c'est v0 sinus de alpha. دونك انا لقيت لي كونديسيون انيسيال ديالي. غير هو اللي خاصكم ديروا في بالكم انه بالنسبه لا بروجيكتيل مثلا عندي واحد لو بالون صيفطها، مثلا لو بالون في واحد لانستون كانت هنايا. لي فورس ابليكي او بالون سي تو سامبلومون سي لو بوين اللي هو بي. حيت هنا ما عنديش اون فورس. و لو بوا بي لا vous savez déjà que le poids P toujours c'est vers le bas. الا بغيت نمثل لو بوا c'est toujours vers le bas. دونك هنا بالنسبه للكيسيون ديال الدرس راهم غير كيتعاودوا غير حاولوا تتبعوا معايا. لا بروميير كيسيون كيقول لك مثلا اعطيني لي كوردوني دو لاكسيليراسيون. دونك لي كوردوني دو لاكسيليراسيون. وملي كنقول لاكسيليراسيون سي ا. L'accélération c'est A. Et bien sûr A fera deux des composantes. Alors je dois chercher AX combien est égal ou AY combien est égal. Et donc pour trouver le AX ou AY, je vais utiliser tout simplement la deuxième loi de Newton. Donc la deuxième loi de Newton. Donc pour l'utilisation, dans la première des choses, je dois mentionner le système étudié. Donc le système étudié maintenant ouais de ballon qui est S. Donc système étudié. Afin que دائما تكتب لي هاد l'information. Système étudié. De point, c'est le ballon S. Ça c'est d'un part. D'autre part, elle est le bilan des forces. Il y a les forces appliquées à ce ballon-là. En fait, les forces appliquées à ce ballon, c'est tout simplement c'est le P. Après le point indique. Le bilan des forces. Donc on a le bilan des forces de poids, on dirait la force P, qui est le poids. Le poids, bien sûr, du S. Donc on a une fois trouvé, je peux utiliser directement le deuxième loi de Newton, bien la deuxième loi de Newton, pour avoir le AX ou AY. Normalement, toujours on met à la phrase, c'est que je vais supposer que le repère est galiléen.
Donc toujours, je suppose que le repère galénien, parce que le repère galénien, c'est un repère qui est fixe. On a une référence, c'est pour ceci que je mets là. On suppose que le repère il est galénien. Et après, je vais appliquer directement la deuxième loi de Newton. Vous aurez quoi? Vous aurez tout simplement P est égal à quoi? Est égal à M1. Donc, P est égal à M1. Normalement, P, là, vous savez déjà que P a deux composantes. Il y a la composante Px ou la composante Py. Est égal est égal. Là, P qui dira. P il est perpendiculaire à l'axe X. Donc, je peux dire directement que P de X est égal à 0. Donc là, c'est 0. Et P de Y, l'axe est contre le sens de Y. Donc, je vais mettre au moins P, bien sûr, parce que je tiens de la distance LI. Si la projection de P sur Y, elle fera la même distance. Ça fait pas de points. Donc, on a dire que PY est نفس P. Et là, on va prendre واحد de moins. Parce que P vers le bas ou Y vers le haut. Donc là, vous aurez quoi? Vous aurez moins P qui est égal à moins MG. Ça fait les données d'IAB. Je نطلب مني بغيت AX وبغيت AY. Donc on a les deux projections. Projection suivant X, projection suivant Y. On dit الحساب ديالي. بالنسبة ل OX هنايا شحال عندي؟ OX غتكون عندي PX كتساوي MAX. و PY est égal à MAY. هنايا إلا عوضتي PX بزيرو غتلقى أن عندك زيرو كتساوي MAX سكيفي أن AX كتساوي لك زيرو. ها الأولى. بالنسبة للدوزيام سي فو رومبلاسي لو PY باغ موان MG. إذا درت هنا موان MG PY نعوضها موان MG غتولي عندي موان MG كتساوي MAY غتمشي لك M على N et vous aurez à la fin que AY est égal à moins G. Voilà les coordonnées d'IAB. Donc pour la réponse à la question est comme suit. Avec AX, avec AY, les coordonnées de A. Mais pour la deuxième question, on va voir ce qu'on appelle les équations horaires de la vitesse. Donc on calcule les équations horaires, il y a V en fonction du temps. غير هنا غيكون عندي Vx وحتى V de Y. علاش؟ باسكو عندي واحد لا تراجيكتوار selon Y ou selon X. Donc هنا بالنسبة les équations horaires. Donc les équations horaire de la vitesse donc يكون عندي هنايا سي في دو اكس و في دو Y. دونك نتوما كتعرفوا ان بالنسبه لي زيكواسيون اوغير كنشوف على حساب ا. هنايا بغيتي تعرف في دو اكس كومبيان تيغال خاصني نشوف اش نشوف ا اكس كومبيان تيغال. بور نوتر كا هنايا لقينا ا اكس تيغال ا كوا لقينا ا اكس تيغال ا 0. Donc, puisque AX est égal à 0, donc la vitesse est constante. Et la vitesse selon quoi? Selon X. Parce que là, j'ai pris AX. Donc, il y a AX est égal à 0, alors V de X est égal à quoi? Est égal à la vitesse initiale, liée à V0, et on va V0 de X. Parce qu'on a X d'abord. Donc, V0 de X est déjà calculé, c'est V0 comme sinus de l'alpha. Donc, il y a la première équation. Première équation horaire de la vitesse. D'abord, chez l'équation horaire de la vitesse selon Y. Donc, Vy la même chose. Donc, il y a X, je vais Vx, et là, V de Y, moi je vais V de Y. Donc, avec AY, c'est déjà calculé, on avait dit que AY est égal à moins G. Donc, il y a AY est différent de 0. Donc, par intégration, je peux dire que V de Y est égal à quoi? Est égal à A de YT plus V0 de Y. الشكل ديال لي لوا بحال الشكل ديال لي غولاسيون شفناهم في لوا ديال نيوتن نفسهم كنشوفهم كنحطهم. غير هو انا لا ديفيرونس فين كاينه ما كنبقاش نقول غير في وانما كنزيد لابسيس ولا لي زوردوني سواء في اكس ولا في دو Y وكنعوض هنا مع راسي عادي. دونك Y هي موان جي دو تي V0 Y هي V0 sinus de alpha et comme ça vous aurez V de Y. هذا هما les équations horaires de la vitesse. D'abord, deuxièmement, troisièmement, je fais les équations horaires de le mouvement. Donc, équation horaire du mouvement. Nous avons une équation horaire de le mouvement, on a x de t. Non, puisque dans le plan, on a x de t ou y de t. Donc, c'est la même chose que le cours de chemin.
شفنا قبل دونك غير هو غادي نزيد هنايا ايكغيك تو سامبلومون هنايا اكس دو تي باش نحسب اكس دو تي كيف ما قلنا الا كانت عندي اي اكس ايكال 0 دونك عندي اي اكس ايكال 0 دونك باغ انتيغراسيون انا جو بو دير ديريكتومون كو اكس دو تي est égal donc selon le tableau original c'est que x de t est égal c'est v0x de t plus x0 v0x déjà شفنا قبيله donc v0x c'est v0 cosinus de alpha de t plus x0 راه قلنا هي 0 et comme ça vous aurez x de t هي v0 cosinus alpha de t بالنسبه ل y de t la même chose عندي ay elle est différente de 0 donc y de t est égal c'est 1 demi ay t carré plus v0y de t plus y de 0 donc il y a ay t carré plus v0y t plus y0 et après je vais remplacer. Donc vous aurez quoi à la fin? Vous aurez moins g. ay نعوضها moins g. Ça fait moins g على جوج fois t carré plus v0y c'est v0 sinus de alpha fois t plus y0 هي h. Et comme ça, vous aurez les équations de base. Donc les équations horaires ديالهم. بالنسبة لا suite هنا السؤال كيقول لك اعطيني ليكواسيون دو لا تراجيكتوار y دو t y دو x يعني هنايا عندي غير y بدلاله x en fonction de x. إلا لاحظتي بالنسبة لي زيكواسيون اللي شفناهم الآن شفنا x دو t وعندي هنا y en fonction de quoi de temps. أنا شنو بغيت y دو x. المعنى ديال هادشي هو ان هاد تي ما بغيتهاش دونك هاد تي بغيت نطيرها وندير في بلاصه اش ندير في بلاصه اكس دونك انا باش نعوض هاد تي باكس خاصني نقلب على شي علاقه ما بيناتهم سي نورمال والعلاقه اللي ما بين اكس و تي غادي لاحظ معايا اكس دو تي كتساوي في 0 في كوس الفا فوا تي الا بغيت نجبد التي من هنايا اش غيولي عندي غتولي عندي اكس وهادشي كامل غادي ندير على الطرف غتولي اكس على في 0 في كوس الفا دونك هادي راه سهله وغالبا كيتحطوا هاد لي كيسيون هادو ديال ليكواسيون دو تراجيكتوار دونك تي راه هي اكس مقسومه على في 0 كوسينوس دو الفا سي بون غنشد هادي غنسميها واحد وغنعوضها في هذا دونك جو في رومبلاسي لو 1 في 2 اش غيولي عندي غير واحد شوف ملي غادي نعوض واحد في جوج يعني تي ما غاديش تبقى عندي هنا اش غيولي عندي غتولي عندي اكس لحقاش تي غنعوضها بشي علاقه مع اكس سكيفي علاش باسكو في هذا لو كا غيولي عندي الفاريابل هو اكس اسكو سا سي كلير سي با Donc si vous avez des questions, vous les mettez في le commentaire sur WhatsApp et je vais répondre simultanément. Plutôt momentanément plutôt. Donc y de x, est égal à quoi? C'est moins g على جوج fois وهاد t هاديك ولا t carré t باش نعوض بهذا الشيء اللي عندك هنايا x على v0 cosinus de alpha le tout carré plus v0 sinus de alpha fois le t نعوضها باش ب x على v0 cosinus de alpha زائد h. وانا غادي نبدا نحاول غير نبسط شويه التعبير ديالي. هادي x على v0 بلس الفا لو تو كاري هي x كاري v0 كاري كوسينوس كاري. غتولي عندي هنايا نجيب هادو ندير هادو او كاري ونجيبهم لهنايا. كاين حتى مشكل غير باش تخلي x بوحدها جوج v0 كاري كوسينوس كاري فوا h فوا x او كاري زائد. هنايا جو بو سامبليفي لو v0 مع v0 كتبان لك نقدر نسامبليفيها. غتولي السين على الكوس هي اش هي طونجونت طونجونت الفا فوا اكس بلس فوالا وهذه هي ايكغيك دو اكس وهذا هو التخرج ديالك. هذا هو التخرج ديالك بالنسبه ليكواسيون دو تراجيكتوار. دابا الخدمه اللي كتبقى عندك شنو هي؟ كتبقى عندي غير جي تعوضها في 0 تعوضها بالعلاقه ديالها بلا فالور ديالها كوسينوس الفا طونجونت الفا و اش هادشي كامل كيعطيني في المعطى. كيما نخرج في هاد لي كيسيون ديال موفمون دان بروجيكتيل غير هو هنايا حاول تجمع كاع لي غولاسيون دو باز كيف ما كان السؤال نورمال واحد الان هادو هما الاسئله دو باز اللي كيسول دو باز يسولك على ليكواسيون اورير ديال الفيتاس لي زيكواسيون اورير ديال الموفمون و ليكواسيون ديال لا تراجيكتوار. دابا ندخلوا شويه في لي كيسيون اللي شويه كيسون ان بو ديفيسيل. مثلا كيقول لك اعطيني لانستون اللي كيقول لانستون سي تي تي اللي اون سيكوند. يقول لك اعطيني لانستون لاكيل لو بالون اريف او سومي يعني اللحظه اللي غيوصل فيها هذاك البالون اللي صيفطو اللحظه اللي غتوصل لهذا لو سومي اللي هو اس. اوني داكور دونك انايا الجسم ديالي صيفطو لو كور
j'ai lancé le corps, il a pris la trajectoire, وصل واحد لو سومي ومشى توصل لهذا لو بوان هذا لو بوان d'arrivée. Normalement تما كتعرفوا انه الا بغيت مثلا si je veux par exemple نمثل représenter la vitesse initiale كنمشي لو بوان à t égale à 0 وكندير واحد لا طونجونت هذه هي في 0 نورمالمون ولا دونك دائما كناخذ لا طونجونت ديال لا تراجيكتوار au niveau ديال السومي الا بغيت نرسم في شنو غادي تكون في غتكون دايره بحال ما هكذا في طونجونت تراجيكتوار ها التراجيكتوار ويكون عندي الفي داير بحال ما هكذا بريسكو كوم سوي الا لاحظتي هنا بالنسبه للفي الى اوريزونتال ملي كنقول في اس الى اوريزونتال شحال كتساوي في او بيان لا بروجيكسيون دو في سور واي d'après غير من هاد d'après هاد لا فيتاس فوايي كو هاد في اس غادي تكون بيربونديكولار على اي الا كانت بيربونديكولار على اي هنا نقدر نقول ان في اس دو اي est égal à quoi est égal à 0 on est d'accord في هاد البوان دونك هنايا au sommet يعني في لو بوان في السومي هنا je peux dire que vs de y est égal à quoi est égal à 0 وهنا غادي نوقف دونك هذه المعلومه اللي خديت هنايا دابا السؤال شنو طلب مني تي طلب مني واحد لانستون تي انا عندي 5 ديال لي غولاس واحده من هاد الخمسه اللي غادي تخدم لي في هاد السؤال غادي نقول اي سؤال واحده من هاد الخمسه غتخدمهم باش توصل لا ريبونس ديالك دونك في هاد الحاله هادي انا شنو عندي في اس ديال y دونك نمشي نقلب على العلاقه ديال y الى جيت ديال في y دونك الى شفتي الى قلبتي على في دو y غطيح في هاد دوزيام غولاسيون دونك انا غنخدم بهاد لا غولاسيون ديال في دو y غنشد هادي نيت ونحطها علاش خديتي هادي وكاع ما خديتي هادي وكاع ما خديتي هادي لحقاش انا المعلومه اللي عندي هي هادي تو سامبلومون في اس دو y كتساوي 0 دونك غادي ناخذ هاد المعلومه ونحطها اش غيولي عندك في دو y كتساوي لي اش كتساوي لي موان جي تي بلس في 0 سينوس دو كوا سينوس دو الفا انا غادي غير نكمل واحد شويه انا عندي في اس دو y دونك انا بالنسبه لفي دو y غادي ناخذ لا فيتاس او بوان اس غير هو خديتي لا فيتاس او بوان اس خديت حتى لانستون او بوان اس اللي انت اصلا كتقلب عليها ومن بعد نحسب مع راساتي انا عندي في اس دو y شحال كتساوي 0 غنعوضها بالزيرو دونك هذه اللي عوضتيها بالزيرو اش غيولي عندك غتولي عندك موان جي تي اس بلس في 0 سينوس دو الفا سينوس دو الفا ونجبد انا التي اس من بعد دونك الا جبتي التي اس غيولي عندك غتولي عندك التي اس كتساوي اش عافاك دير هادي لوطخ كوتي اش غيولي عندي نمشيو غير بشويه باش ما نزربوش غيولي عندي ولا ندير هادي كامله لوطخ كوتي غيولي عندي جي تي دو اس ياك لحقاش عندك هنايا موان ملي تمشي لوطخ كوتي غتبدل ليها الاشاره ديالها دونك غتولي عندي بلوس سينوس دو الفا انا علاش كنقلب على التي اس طاف من بعد جو بو ديدوير كو لو تي اس est égal c'est في 0 سينوس دو الفا ديفيزي بار جي وهذا هي لانستون ديال لانستون داريفي او سومي بالنسبه للوكا ديال لو سومي سي بون غادي نمسح هاد لابارتي دونك وقفنا الفيديو حاول تاخذ هادشي اي اون كونتيني من بعد شنو كيقول لي من بعد كيقول لك مثلا كيسيون اخرى كيقول لك مثلا دوني لي كوردوني ديال السومي دونك دوني لي كوردوني دو سومي دونك لي كوردوني ديال السومي اس لي كوردوني شنو هما اكس اس وهي اش و y اس كيف ما قلت لك لا ميم شوز كتمشي تقلب في ديك لي 5 ايكواسيون شنو هي ليكواسيون اللي تقدر تمكنني باش نحسب اكس ونحسب y عندك غير ليكواسيون اش ليكواسيون 3 اي 4 اللي فيهم اكس وفيهم y وانت ديجا عندك تي تقدر تحسبها ديريكتومون دونك هنايا اكس سي كوا سي في 0 كوسينوس الفا دو تي عندي y سي موان جي sur 2 t carré plus v0 sinus de alpha t plus h. Donc on a شنو غادي دير بغيتي انت xs tu vas remplacer le x par xs et le t forcément par ts. هنايا v0 عندك cos alpha عندك ts فين غنجيبها غير المجموع لا ميم شوز بالنسبه ل y ça c'est ys fait ts carré ou ts et vous trouverez à la fin les coordonnées du sommet اللي هو s.
Donc parmi les questions ديال البروجيكتيل كيقول لك مثلا دونك هنا بالنسبه للتراجيكتوار عندك لو بالون غادي يوصل للسومي كيبقى ينزل تيكوصل لهاد لو بوان اللي كنسميوها لا بورتي. هاد لو بوان بي سي كنسميوها بلا بورتي. هنا مثلا في السؤال كيقول لك حسب لي هاد ديستونس او بي كومبيان تيغال، ولا كيقول لك غير كالكولي لابسيس اكس دو بي. علاش قلت لكم او بي هي اكس دو بي؟ لحقاش نتوما كتعرفوا الا سي فوزافي واحد لا ديستونس او بي. En fait, la distance, c'est quoi? C'est la différence entre les abscisses. Quand on a l'abscisse, le dernier abscisse de xp, moins h moins xo. Avec xo, là, il y a 0, ce qui fait x de p. Bien. Donc, هذا هي المعلومة اللي غناخد x de p خصني نقلب عليها. أنا أول حاجة خصني نفكر واحد شوية كوميم، نفكر واحد شوية. في هذه الحالة هذه لو بوان بي اللي كاركتيريزي باغ 3. يعني باش كتميز هاد لو بوان بي؟ انا حاجه وحده كتبان لي سيكو هنا بالنسبه لبي كتميز اش؟ كتميز ان ايكغيك ديالها شحال كتساوي؟ كتساوي زيرو. دونك انا هي المعلومه اللي غناخذها وعاد من بعد كنمشي لي زيكواسيون هذاك لي 5 ايكواسيون ديالي. دونك هنايا ايكغيك دو بي ايت ايكال زيرو. صافي هنا غنوقف. انا لقيت اكس دو بي وعندي ايكغيك دو بي كيتيكال زيرو. دونك انايا عندي اكس دو بي اللي كنت شارج وايكغيك دو بي ديالي كتساوي زيرو. دونك عندي انا ايكغيك وكنقلب على اكس. هنا شنو خاصني ندير؟ نقلب على شي علاقه ما بين y و x، والعلاقه اللي اونتر y و x هي لا ديرنيير ريلاسيون اللي هي لا سانكيام. دونك سكون ابيل ليكواسيون دو تراجيكتوار. تقدروا تراجعوا تشوفوا هذيك لا بارتي اللي فيها لا سانكيام ايكواسيون ديال التراجيكتوار. دونك هنايا عندي y est égal سي موان جي على جوج في 0 كاري كوس سينوس او كاري الفا فوا x au carré plus tangente de alpha fois x plus h. C'est bon. Allez, je cherche quoi? Je cherche le x de p avec y غنعوضها ب y de p و x باش غنعوضها x de tout simplement. هنا y de p راهي 0 moins g على جوج في 0 كاري كوس سينوس au carré alpha fois x p carré plus tangente de alpha x de p plus h. هنا كنلاحظ انه صافي واحد ليكواسيون دو دوزيام دوغري. دونك مثلا نسمي هذه كامله سي ا، هذه كامله سي بي، وهذيك راه هي اش نسميها مثلا سي سي. دونك غتكون عندي ليكواسيون سو لا فورم سويفونت ا اكس بي او كاري بلس بي فوا اكس بي بلس سي. هذه سي اون ايكواسيون دو دوزيام دوغري. دونك الا بغيت نعرف لي سوليسيون شنو كندير؟ كنحسب غير ديتا. ديتا سي بي كاري موان 4 ا سي. من بعد كناخذ les deux solutions, on va tirer la solution les positives bien sûr. C'est bon, بالنسبة لهاد la partie عندي راه في التمرين باش نابليكيو هاد l'information comment on calcule x de p.